سنڌ آ مٺي تيڙا مارو مٺا، او سنڌ آ مٺي تيڙا مارو مٺا، الله سنڌ آ مٺي تيڙا مارو مٺا، ڪاٿي نه ڏٺا اهڙا ڪاٿي نه ڏٺا، ڪاٿي نه ڏٺا مون اهڙا ڪاٿي نه ڏٺا. سنڌ آ مٺي تيڙا مارو مٺا، الله سنڌ آ مٺي تيڙا مارو مٺا، ڪاٿي نه ڏٺا اهڙا ڪاٿي نه ڏٺا، ڪاٿي نه ڏٺا مون اهڙا ڪاٿي نه ڏٺا. او ٽوپي اجرڪ جن جي سڃاڻپ. او ٽوپي. ڪوشش اخبار، Koshish digital, Kawish, K T N news, K T N Kashish group پاران 7 ڊسمبر ايڪتا جو ڏهاڙو ملهائڻ جي سري هيٺ سنڌ ۾ ڌاريا نامنظور اعلان کان پوء رسول آباد هڱورجا ۾ به تياريون عروج تي پهتل آهن ۽ ٽوپي اجرڪن ۾ خريداري پڻ تيز ٿي وئي آهي ان حوالي سان هڱورجا جي جيڪو رسول آباد جي اسٽوڊنٽ اسڪول نجي اسڪول جي ٻارن ۽ شهرين ڪوشش ڊجيٽل ٽيم سان ڪجهه ويچار پنهنجا هن ريت ونڊيا آهن. بسم الله الرحمٰن الرحيم جيئي سنڌ جيئي لطيف جيئي لطيف جي ٻولي جيئن ته هن 7 ڊسمبر ايڪٽا جي ڏهاڙي تي ڪوشش اخبار Koshish digital Kawish ۽ K T N جي طرفان جيڪو عنوان رکيو ويو آهي سنڌ ۾ ڌاريا نامنظور جي متعلق انهن تي انهيء Koshish digital Kawish ۽ K T N news جي باري ۾ انهن جي لاء مان هڪڙي شاعري پيش ڪندم چئي ٿو اڃا سنڌ ساري ڪلر ڪانه ٿي آ. اڃا ٿر ۾ ٿوئر اٺي جو اگن ٿا. اڃا سنڌ ساري ڪلر ڪا نه ٿي آ، اڃا ٿر ۾ ٿوئر اٺي جو اگن ٿا. اڃا چنڊ پنهنجي نه چانڊراڻ مٽيو آ، اڃا مينهن پنهنجي نه مانڊراڻ مٽيو آ. اڃا سج ستارا کنڊن تي خرا آهن، اڃا اڪ اڳي کان به قاتل ڳرا آهن. اڃا سج ستارا کنڊن تي کرا آهن، اڃا اک اڳي کان به قاتل ڳرا آهن، اڃا دل پنهنجو نه ڌڙڪڻ ڇڏي ٿي، اڃا باهه پنهنجو نه ڀڙڪڻ ڇڏي ٿي، اڃا ماڪ مکڙيون ڀڄايو وڃي ٿي، اڃا مند موقعا ملهايو وڃي ٿي، اڃا واء ويتر لڪن ۾ لڳل هن، اڃا سنڌ ساري ڪلر ڪانه ٿي آ، اڃا ٿر ۾ ٿوهر اٺي جو اگن ٿا. اسان هي 7 ڊسمبر ايڪٽا جو ڏهاڙو ڪوشش، ڪاوش ۽ ڪاوش ڊجيٽل وارن سان ملهائينداسين ۽ سنڌ ۾ جتي به ريليون هيون انهن سان گڏ هونداسين. سنڌ ۾ ڌاريا نامنظور اسان ڪوشش ٽي وي اسان ايڪتا جو ڏهاڙو ملهائينداسين. سنڌ جيئي سنڌ وارا جيئن سنڌي ٽوپي اجرڪ وارا جيئن جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن سنڌي ٽوپي اجرڪ وارا جيئن. اسان 7 ڊسمبر جو ڏيهاڙو ڪوشش ٽي وي سان ملهائينداسين. اها ته منهنجي فطرت آ، مان ديشي ٿي ڏيکاريندم، سنڌ منهنجي ڌرتيء کي مان آزاد ڪري ڏيکاريندم، شايد اسان جو شان آ، مان شهيد ٿي ڏيکاريندم. اسان 7 ڊسمبر تي ڪوشش ٽي وي سان ثقافتي ڏهاڙو وڏي ڌوم ڌام سان ملهائينداسين. جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن سنڌ ٽوپي اجرڪ وارا جيئن. جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن سنڌي ٽوپي اجرڪ وارا جيئن. رهي سدا سنڌوء جي جهولي، ماڙوئڙن جي مٺڙي ٻولي، گلي گلي ۽ گهر گهر گونجن سنڌ امڙ جا نعرا نعرا. آديس جي لبن تي تهذيب جو ترانو، اجرڪ گلن ۾ اوڍي رنگين ٿيو زمانو. ڪئميرا ٽيم سان گڏ انصاف علي مڱڻيجو، ڪوشش ڊجيٽل، رسول آباد. آيا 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 ڏينهن خوشي جا آيا.